امتیاز خان، چوکھے بھرا وے۔ اتھاں جدید ہک سکول بݨایا ونڄے، اتھاں ہک چوکی بݨائی ونڄے پولیس۔ کھاد کیا تلے لاتھی رہ ڳئی؟ کھاد تلے رکھی ہے۔ اچھا۔ جی ہاں۔ رات دے 12 وڄے تاں او بند ترٹا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ اڄ جاݨی پہچاݨی شخصیت سردار سجاد خان گوپانگ، اوندا لخت جگر، اوندا بڑا بیٹا امتیاز خان گوپانگ، اوندا اڄ میں انٹرویو گھندا پیاں۔ تہاݙے سامݨے ہن ڳالھیں کریسوں، اڄ ٻٹ خرچی دے نال لیندوں۔ تے انشاءاللہ اینکوں تہاکوں پسند آوسے۔ تے ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ امتیاز خان، کیا حال ہے نا دا؟ اللہ دی رحمت ڈاکٹر۔ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک ہوں سئیں۔ طبیعت سیٹ ہے بھائی جان؟ کرم ہے مولا دا۔ ٹھیک ٹھاک؟ بالکل ٹھیک سئیں۔ فلڈ دے وچ خیر و عافیت نال رہ ڳیو؟ بس ٹھیک رہ ڳیوں ڈاکٹر صاحب۔ کوئی جانی نقصان تے نہیں تھیا؟ نہ نہ، اللہ دی رحمت ہے، جانی نقصان کوئی وی نہیں تھیا ساݙا۔ الحمدللہ، الحمدللہ، شکر ہے۔ تھوڑا جیہا اچا لیسو، ساݙے مائیک ہن کمزور۔ کوئی مسئلہ نہیں ہے۔ ماڑے جیہے بندے سے، غریب جیہے بندے سے، رکھی ودو عارضی۔ نہیں، اچھی کوشش ہے۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک ہوں ڈاکٹر صاحب، اساں چھی بھائی ہیسے سئیں۔ چھی بھرا وے؟ جی ہاں سئیں۔ کیا کیا ناں ہن تہاݙے بھراویں دے؟ میݙے توں چھوٹا جیڑھا اوندا ناں الیاس سجاد۔ الیاس سجاد۔ جیڑھا الیاس خان توں چھوٹا اوندا ناں مہروز خان۔ مہروز خان۔ مہروز خان توں چھوٹا ہے خاور عباس۔ خاور عباس۔ خاور عباس توں چھوٹا ہے جون خان۔ اچھا۔ جون خان توں چھوٹا ہے چھوٹا چھوٹا عباس رضا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ وݙے وݙے تساں وے؟ جی، وݙا وݙا میں ہاں سئیں۔ اچھا۔ تہاݙے بھرا چوکھے، تہاݙے پیو دے بھرا چوکھے ہن، چاچے چوکھے ہن تہاݙے؟ میرا والد صاحب کلہا ہے سئیں۔ تہاݙا والد صاحب کلہا؟ جی ہاں سئیں۔ کلہی جیاں کیوں عیاشی کیتی ہے؟ جی ہاں سئیں، بالکل۔ اچھا، رقبہ تاں ماشاءاللہ تہاݙا تکڑا ہے، بھرا وی ہک آ۔ جی ہاں سئیں۔ تے تساں ہک دے؟ اساں چھی بھائی ہوں۔ چھی بھائی ہو، ماشاءاللہ۔ جیویں ست تھی ویندے نا، او جیویں آہدن نا سئیں، اللہ سئیں مولا رنگ لا ݙتے، ستائیں، او آہدن نا، زنانی آہدی ہے، ہک ٻئے کوں آہدی ہے، جے تیݙے ست پترے تھی تھیویں۔ ساݙا ستواں بھائی ہے سئیں، فوت تھی ڳیا، چھوٹا چھوٹا۔ اوئے ہوئے، انا للہ۔ اچھا، اچھا، چھوٹا۔ ست ہاوے جیویں کہ۔ جی ہاں، بالکل سر۔ اللہ سئیں نے جیویں خواہش پوری کیتی ہے، جیویں دلی ہک ہوندی ہے، جی ہاں۔ خواہش پوری کیتی۔ فلڈ دے وچ تساں اتھائیں ٻیٹھے رہ ڳئے یا اٹھی ڳئے؟ ڈاکٹر صاحب، اساں ترے بھائی اتھائیں ہاسے۔ اچھا۔ فیملی اساں علی پور شفٹ کر ݙتی۔ فیملی علی پور چوک کتنی ݙیہاڑے دے بعد تساں شفٹ کیتے؟ تہاکوں پتہ لڳ ڳیا جو بھی اے سی جیڑھے ویلے پاݨی رات دا 12، 12:30 وڄے اساں رات the family اساں اتھوں کر اپݨی اتھوں کر شفٹ کیتی ہے۔ نہیں۔ ترٹا جیڑھے پاݨی تھی ساݙے کنے آ ڳیا ہا۔ اچھا، جیں جلے تساں ݙٹھے۔ اڳلی رات ݙوجھے ݙینہہ ساݙے کنے پاݨی پہنچ آیا ہا۔ اچھا۔ جی ہاں۔ ول تساں آکھیے جو بے کجھ وی تھی سڳدے، لہذا فیملی جیڑھا نا محفوظ مقامات۔ اساں پہلے کھڑے رہ ڳئے، اساں تݙ آندی، اساں کہ پاݨی تھوڑا ہے، اللہ خیر کریسی، اتنی نہ ہوسی، لیکن او ساݙی سوچ توں وی زیادہ پاݨی ہا۔ تہاݙی سوچ توں وی زیادہ؟ ݙو حصے زیادہ پاݨی ہا۔ اچھا۔ اساں مجبوراً اساں اپݨی فیملی علی پور شفٹ کیتی ہے۔ اے تہاݙے دیرے اچ پاݨی ہا؟ جی، اساں ساݙے دیرے اچ پاݨی ہا۔ میں تہاکوں ویڈیو ݙکھینداں، او ویڈیو تساں مینشن کر ݙیوے، تساں اپݨی ہی ویڈیو دے وچ۔ ہی دیرے دے اندر 2.5 فٹ اتنا پاݨی ہا۔ اندروں گھر اچ؟ گھر اچ تاں 2.5، 3 فٹ گھر اچ پاݨی ہا۔ اچھا، سامان کڈھ ڳیو ہے یا سامان اتھائیں پیا رہ ڳیا؟ سامان ڈھیر سارا سامان اساں کڈھ گھدا ہا، اساں اوندا ہک وݙا مڈ بݨایا ہا، ہاں۔ ٹیئر گاڈریں دا۔ اتھائیں گھر دے وچ؟ گھر دے اندر۔ اچھا۔ تے تھوڑا بہت سامان سارا نقصان تھی ڳیا، سارا فرنیچر وغیرہ او خراب تھی ڳیا۔ فرنیچر، او تاں صاف ظاہر ہے سئیں۔ کھاد خراب تھئی ہے۔ کھاد خراب تھئی ہے۔ تے داݨے ڈرمیں دے وچ ہن، او خراب تھی ڳئے، اوݙے پاݨی پئے ڳئے۔ ڈرمیں دے وچ تہاݙے؟ جی ہاں۔ ڈرم کوئی اچی ہی سطح تے کائنا لاتھے ہن؟ اساں سئیں 3 فٹ اچے تے کر رکھے ہن، پاݨی تاں ڈھیر ہا۔ ہاں جی، آہدو نا، پاݨی تاں ڈھیر ہا۔ تہاݙے سوچ کنوں وی زیادہ ہا پاݨی۔ ساݙی سوچ توں وی زیادہ پاݨی ہا۔ تساں تاں سوچی کھڑے ہوسو جو بھئی جیئں 2010 والا فلڈ ہے۔ جی، اساں کوں عام روٹین اچ تھوڑا پاݨی ہے، اللہ خیر کریسی۔ اچھا۔ اتنی پاݨی نہ ہوسی، لیکن او پاݨی ڈھیر پاݨی ہا۔ تساں اتھوں کوئی سرکاری ادارے دا بندہ تہاکوں کڈھ ڳیا اتھوں کہ ریسکیو کر ڳیا یا اپݨی مدد آپ ڳیو ہے؟ نہ، نہ، ہوں ویلے پاݨی وی کائنا پیٹھا ساݙے گھر وچ، اساں اپݨی مدد آپ ڳئے ہاسے۔ اچھا، اپݨی مدد آپ ڳئے۔ اساں اپݨی مدد آپ ڳئے ہاسے اتھوں دے۔ شکر ہے جو بھئی تساں پہلے اپݨا وقت نال تساں اتھوں کر اپݨا بندوبست کر ڳئے وے۔ جی ہاں۔ اے تہاݙیاں پکیاں جہیں ہن تے اے بچ ڳئن، تہاݙا دیرہ بچ ڳئے، تہاݙے گھر بچ ڳئن۔ بقایا تاں میں وزٹ کیتے، ٹوٹل کوٹلہ غلام شاہ ٹوٹل مکمل طور تے گر چکے۔ بالکل سئیں، ݙیکھو ساݙے یونین کونسل دے جتنی وی ساݙے، جتنا وی ایریا ساݙا وسیب سارا، سارے کوں نقصان ہے، سارا وسیب برباد تھی ڳئے۔ اے نہیں صرف میݙا موضع۔ میں آہدا رہ وینداں جو صرف خان بچ ڳئن، بقایا رعایا جیڑھی ہے نا، ساری ٻݙ ڳئی ہے، تباہ تھی ڳئی ہے۔ بالکل۔ کیا میݙا سوال ٹھیک ہے؟ سوال تہاݙا درست ہے سئیں۔ رعایا ساری ٻݙ ڳئی ہے۔ رعایا، پورا وسیب، پورا انہیں دے گھر مکمل طور تے گھر چکے ہیں۔ بالکل سئیں۔ تے خان جیڑھے بچ ڳئے، جتی وی اتھوں کنوں رکھ تے جے تک پورے پاکستان تک خان ہن، انہیں دے گھر سلامت رہ ڳئے۔ جی ہاں۔ بقایا جیڑھی رعایا ہے، غریب لوگ ہن، انہیں سارے دے گھر ڈھہ ڳئے۔ اے کیا حقیقت ہے؟ حقیقت ہے، بالکل۔ ساݙے پورے موضع دا نقصان تھئے، خاص طور تے ساݙے علاقے دا، کیونکہ اے پاݨی دا ݙیکھ میں ول وی آہدا پیاں بھئی جیندے پکے مکان ہن، جیڑھے تکڑے ہن، جی ہاں۔ جیڑھے پاورفل ہن، انہیں دے مکان بچ ڳئن، جیڑھی رعایا ہئی، عوام ہئی، انہیں سارے پورے جنوبی پنجاب دے وچ ڈھہ ڳئے۔ بالکل سئیں، فصلات دا نقصان تاں تھئے سئیں، پورے موضع دا، ساݙی وستی دا۔ ہاں، تساں ولدے پیو جو غلام شاہ دا، اچھا۔ سارے لوگ، سارے جتنی وی ہن نا، ہر کوئی اپݨی اوقات مطابق فصل رہائی کھڑا۔ ہاں۔ سارے ساݙے بھراواں دا نقصان تھئے۔ تساں چوکھی کاشت کیتی کھڑے ہاوے؟ اساں کنے 100 وگھا سئیں۔ 100 وگھا؟ جی ہاں۔ اساں نے 10 ایکڑ کپاہ ہئی۔ 10 ایکڑ کپاہ، 20 وگھے۔ ایکڑ اساں نے مکئی ہئی۔ 15 ایکڑ مکئی۔ جی ہاں۔ اچھا۔ 25 ایکڑ اساں نے چاول ہا۔ 25 ایکڑ۔ تیار چاول ہا۔ تیار چاول؟ بالکل۔ مکئی وی تیار ہئی۔ اچھے والا ہا؟ جی ہاں سئیں، اچھے والا، ہائی بریڈ چاول ہا۔ ہائی بریڈ چاول ہا۔ کپاہ وی ساری تیار ہئی، ہݨ وی اوندے آثار موجود ہن۔ کپاہ یار تہاݙی میں ݙٹھی ہم جیڑھی، اوئے ہوئے، جیڑھی نویں تے کھڑی ہے۔ اوئے ہوئے، کمال تہاݙی کپاہ یار، اے تاں آئی کھڑی ہئی۔ تے میرے کوں بندے ݙسیندے پئے ہن جو بھئی جیہو جی سجاد خان دی کپاہ ہئی، ایہو جی پورے علاقے اچ کائنی۔ جی ہاں سئیں، اڳیتی کپاہ سی، فروری کاشت۔ ہاں، نمائشی آکھے کپاہ ہئی۔ نمائشی پلاٹ ہے، بالکل۔ چوکھا تہاݙا نقصان تھی ڳیا ہوسے۔ چلو بھئی مکان والے پاسے کنوں ہٹ تے ایں نہ تے ایں۔ مکان والے پاسے ہم تو ساݙے اتھاں ترے کمرے ڈھہ ڳئے۔ اچھا، ترے۔ بھاݨا وی ڈھہ ڳیا، ساݙا بھون لڑھ ڳئے۔ اچھا۔ ساݙا ہک کچن ہئی، او ڈھہ ڳئے، گراج نال او وی ڈھہ ڳئے۔ اچھا۔ ایں توں ہٹ کے ساݙی فصلاں خانے کوں وی نقصان آئے جی۔ بالکل آئے جی، سارے کوں نقصان ہے۔ پورے پاکستان وچ ہے۔ خانے دا زیادہ نقصان ہے۔ ڳالھ سݨو نا، فصلات زیادہ ساݙیاں ہن۔ ہاں۔ ڳالھ سݨو۔ ہاں۔ فصلات ڈھیر اساں کاشت کیتی کھڑے ہاسے۔ پورا موضع میݙا۔ آ بندہ آکھے پیا، ہک بندہ آکھے بھئی میݙے کنے مثال طور تے اینی ون 20 سرخے ہن۔ اوں آکھے ساکوں کائنا ݙیسیں، اوں آکھے میݙا 1 کروڑ روپے دا نقصان تھیا پیا، تیݙا تھیا پئے۔ بالکل صحیح، نقصان تاں صحیح ہے۔ خانے دا ڈھیر ہے، بالکل۔ ڳالھ تاں صحیح ہے، حق ہے ہوئے بھئی، تہاݙا تاں 1 کروڑ دا کائنی تھیا، تہاݙے وݙی سٹ مار تے ڈھہ ڳئے ہوسن 10 لکھ دے کمرے، 15 لکھ دے کمرے۔ ہستی مطابق ہر بندے دا جیں جیں نقصان۔ بالکل، ہر بندے دا نقصان تھئے۔ تہاݙا چوکھا نقصان تھی ڳئے، کاشت تے فصل کروڑ پلس نقصان تھئے۔ کروڑ پلس۔ جی ہاں۔ 1.5 لکھ تھی ڳیا ہوسے۔ میݙی ڳالھ سݨ، ساݙا رقبہ جیڑھا 70 وگھا اساں مستاجری کیتی کھڑے ہاسے۔ ہاں۔ اوندی ایڈوانس مستاجری ݙتی کھڑے ہاسے۔ ایڈوانس؟ ایڈوانس۔ ساکوں زیادہ لاس اتھوں ہے۔ چلو، اے تاں اپݨی کپاہ ہئی، برداشت کر ونڄوں ہا۔ زیادہ نقصان ساکوں مستاجری والے رقبے توں ہے سئیں۔ اچھا۔ جی ہاں۔ سیاست شوق ہے تہاکوں؟ نہیں، میکوں خاص شوق کائنی۔ تہاکوں سیاست، وجہ؟ اساں اپݨا کاروبار کوئی ݙیکھ گھنو، ساݙا کاروبار نال کائنی اتنا زیادہ لنک۔ ہاں۔ ساݙا شو گزر بسر ساݙا زراعت، زراعت۔ ہاں، کاشتکاری تے۔ کاشتکاری ہے۔ اچھا۔ زیادہ انٹرسٹڈ کائنی میں۔ انٹرسٹڈ۔ تہاݙے کوئی بھرا کوں ہے سیاست اچ آوݨ تے شوق؟ میݙے بھائی کوں کائنی سئیں، بالکل کائنی۔ کوئی کوں کائنی؟ کوئی کوں کائنی۔ ݙردو یا؟ کائنا سئیں، اپݨے معاملات زندگی اساں انٹرسٹ کائنی، اساں اپݨے معاملات زندگی ٹھیک۔ تساں اپݨا جے ایگریکلچر، زراعت دے اتے تساں، اساں زراعت نال بالکل ٹھیک ہوں، فوکس ہے ساݙا، اساں خوش ہوں۔ بزنس تے جی کہ۔ بالکل سئیں۔ اساں اپݨی روزی کرݨی ہے، اپݨی معیشت مضبوط کرݨی ہے۔ اپݨے خاندان کوں ٹائم ݙیو، اپݨے شادی شدہ چوکھے بھرا ہو؟ میں کلہا سئیں۔ فی الحال؟ جی ہاں، بالکل۔ ہاؤ تاں سارے جوان ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، سارے جوان ہن۔ ساݙا پروگرام وی ہا ایں سال شادی کرݨ دا، فصل وی لمبی ہئی۔ ہاں۔ لیکن فلڈ آ ڳئے، تہاݙے سامݨے ہر شے برباد تھی ڳئی ہے۔ تہاݙے کنوں چھوٹا الیاس ہے؟ میݙے کنوں الیاس ہے۔ اوندی شادی تھئی ہوئی ہے؟ کائنا سئیں، اوندی کائنی تھئی۔ صرف تساں؟ صرف میݙی تھئی ہوئی ہے۔ اچھا، اے ٻیاں کجھ ایں کہ جے تساں ہݨ ہی فصل رنگݨا ہا۔ بالکل سئیں، اساں سارے پنجے بھراواں دی اساں شادی کری۔ ماشاءاللہ، ہووݨا چاہیدا ہے۔ جی ہاں سئیں۔ دوستو، تساں ݙیہدے پئے ہاوے سردار سجاد خان دا بیٹا امتیاز خان گوپانگ ہے، انہیں دا وݙا پتر ہے۔ تے اڄ اساں انہیں کنوں انٹرویو کیتے سے، بڑیاں سوہݨیاں ڳالھیں کیتے نے، انہیں ساکوں قیمتی ٹائم ݙتے، انہیں دی مہربانی، شکریہ۔ تے ݙسیندے پئے ہن جو بھئی ساݙا 1.5 کروڑ دا نقصان تھی ڳئے۔ وچ ہک بندہ سوال کیتی پیا، سئیں، اے تاں سرداریں دا اے حال ہے، سردار کیا کرن بھائی؟ سردار کوئی انسان ہن، انسان ہن نا سردار بھائی۔ انہیں دا تاں آخر نقصان تھیندے۔ ہݨ تہاݙا مثال طور تے غریب دے جتنا ہستی مطابق کوئی دا 10 لکھ دا نقصان تھئے، کوئی دا 15 لکھ دا نقصان تھئے، اے ہے ہستی مطابق۔ اتھاں وی جیڑھے زمیندار ہن تقریباً متاثر تھئن، کوئی دا 1.5 کروڑ دا نقصان تھئے، کوئی دا کروڑ دا نقصان تھئے۔ تے لہٰذا سارے برابر تھی چکے ہن، جتنا جتنا ہستی ہئی۔ کیا اے تساں من سڳدو ہیں ڳالھ کوں جو بھئی ایں ساݙے علاقے دے وچ خاص کر میں جتھاں وزٹ کر چکیاں، تعلیم دی کمی ہے؟ تعلیم دی کمی بالکل ہے سئیں۔ ہے؟ ہے۔ تساں ایں چیز کوں ایکسیپٹ کریندو؟ جی، کریندو سئیں۔ کیوں؟ کیا وجہ تھئی ہے؟ کیا ہے اتھاں سکول کینی یا لوکیں the interest کینی اپݨے ٻالیں کوں پڑھاوݨ دا؟ سکول وی سئیں، ݙیکھو زیادہ تر مسئلہ ہے جیڑھا غربت دا مسئلہ ہے۔ غربت دا مسئلہ۔ لوگ اپݨا گھر چلاون یا ٻالیں کوں پڑھاون۔ اے وی زیادہ تر سارا وݙی ریزن ہے۔ جتنی وی ہے، سب توں وݙی ریزن اے ہے۔ سارے لوگ مزدوری کریندن۔ بالکل۔ مہنگائی تہاݙے سامݨے ہے۔ تقریباً کراچی، کوئی لاہور، کوئی کتھاں، اے تقریباً جتنا میں بیلٹ پئے، ایندے وچ تقریباً 30% لوگ ہن نا جیڑھے، جی ہاں۔ او کراچی کھڑے۔ بالکل ایویں سئیں۔ ریزن اے ہے تعلیم دی کمی۔ بالکل جی ہاں۔ او تساں میں کنوں پچھسو جو میں تہاݙے کنوں اے کویسچن کیوں کیتے جو سائیں، کیوں کیتے میرے کنوں سوال؟ میں تہاݙے کنوں سوال ایں سانگوں کیتے جو بھئی میکوں ذرا محسوس تھئے جو بھئی ایں علاقے، ایں بیلٹ دے وچ تعلیم دی ٻہوں کمی ہے۔ اگر اتھاں تعلیم ہووے ہا، ہک تاں اتھاں کر کوئی سرکاری ادارے اچ نوجوان بالکل کینی۔ کینی۔ کتھیں وی جاب کینی۔ ہاں، کوئی وی ٹیچنگ وغیرہ یا کوئی شعبے اچ سرکاری ہی نال ریلیٹڈ کینی ہے علاقہ، ٻہوں گھٹ ہے، ٻہوں گھٹ ہے۔ بالکل۔ میں جیڑھا اپݨا نچوڑ کڈھیم، تجربہ دی ڳالھ کیتی ہم تہاکوں جو بھئی اتھاں تعلیم دی کمی ہے۔ او ایں ہے جو میں سروے کریندا رہ ڳیاں تہاݙے سامݨے ٹوٹل علاقیں دے وچ۔ جی۔ میں لوکیں کنوں موبائل نمبر پچھدا رہ ڳیا نا بھئی تہاݙا نمبر کیا ہے، جاز کیش اپݨا نمبر ݙیو۔ کوئی مخیر حضرات، کوئی این جی اوز، کوئی تنظیم، کوئی حکومت تہاݙے نال اگر امداد کرݨا چاہے، کوئی ایزی پیسہ، جاز کیش دے ذریعے پیسے سٹ ݙیندن، امداد کر ݙیندن۔ بڑے سوہݨے لوگ پن، کیتا وی ہے نے۔ بالکل۔ میں انہیں دا ناں نہیں گھنݨا چاہندا، انہیں آکھیے جو بھئی ساݙا ناں نہ گھنو، انہیں کیتا وی ہے۔ تے او ہیں ٹائم تک ایں ٹیکنالوجی کوں چوکھا عرصہ تھی ڳیا ہوسے موبائل کوں آئے ہوئے۔ ݙیکھ گھنو، 15 سال توں زیادہ تھی۔ 15 توں 20 سال۔ جی۔ 20 سال دے وچ میں جتھوں اپݨا تجربہ دا نچوڑ کڈھے، 20 سال دے وچ انہیں کوں اپݨے نمبر دا پتہ کائنی۔ بالکل۔ جو آہدن موبائل اچ کھڑے ݙیکھ گھنو۔ کیا؟ موبائل اچ کھڑو۔ بھئی تساں 20 سال کیا کیتے؟ ایندا مقصد ہے تعلیم دی کمی ہے ساݙے علاقے دے وچ۔ بالکل۔ جیڑھا 20 سال دے وچ ہک اپݨا نمبر نہیں پکا سڳیا، تعلیم دی کمی ہے نا۔ ݙیکھو سئیں، او بیچارہ مزدوری کرے یا آپ کوں پڑھاوے، اپݨے بچیں کوں پڑھاوے، مہنگائی اتنا ہے، او بیچارہ کیا کرے؟ مہنگائی دا تاں نہ پچھو سئیں، مہنگائی نے تاں برباد کر ݙتے۔ ٻہوں مہنگائی ہے۔ ڳالھ سݨو نا، اساں لوگیں واسطے زیادہ تر ساݙے واسطے مسائل ہن وے۔ بالکل۔ سفید پوش جتنی وی طبقہ ہے نا۔ ہاں، سفید پوش واسطے او تاں رل ڳئے۔ کیویں مزدوری کہیں دی کر سڳدوں؟ نہیں کر سڳدے۔ ساݙے کول تھیندی وی نہیں۔ اے میں کویسچن میں میرے جتنے وی بھرا اختر خان گوپانگ میکوں کوٹلے والا ہوں وی ایہو جواب ݙتا، اساں لائن تاں نہیں، سوہݨی ڳالھ ہے، اساں لائن نہیں لڳ سڳدے، مزدوری نہیں کر سڳدے، ریڑھی نہیں لا سڳدے۔ نہ ساکوں ریڑھی لڳدی ہے، نہ تغاری چودی ہے، نہ مزدوری تھیندی ہے۔ غریب بندہ او کر سڳدے۔ اوندے واسطے کوئی مسائل کائنی۔ اچھا امتیاز خان، زیادہ لمبے تھی ڳیوں، ٹائم، بندے بور تھی ویندن ویڈیو ݙیہدے، تے زیادہ لمبے تھی ڳیوں۔ تے میں تساں آہدو اتھاں واٹر پلانٹ لاتا ونڄے۔ بالکل سئیں، میں تہاکوں ڳالھ کرݨی ہی لازمی۔ اساݙے کنے ہݨ سکول لازمی اچھے جا ہک، سکول ہک اچھے دی ضرورت ہے۔ ہک ڈسپنسری وی ہووݨی چاہیدی ہے۔ ڈسپنسری وی ہووے ساݙے کنے۔ ہسپتال ہووݨی چاہیدی ہے۔ زیادہ تر ساݙا جیڑھا مسائل ہے، ساݙے پاݨی دا زیادہ مسئلہ ہے۔ پاݨی the water plant اتھاں لازمی۔ بالکل، اساں نے میٹر ہے پیا، اساں پاݨی چیک کرو جا، پاݨی دا ٹی ڈی ایس 700 کوں پلس ہے، 700 توں 1500 دے درمیان ہے۔ اے پیوݨ دے قابل کائنی۔ تساں بالکل ہݨ لائیو ویڈیو دے دوران چیک کر سڳدو۔ بالکل پیوݨ دا پاݨی کائنی، ہک آر او پلانٹ دی ضرورت ہے ساکوں اتھاں، فلٹر اگر کوئی بھائی ݙے سڳے۔ سکول اچھے دی ضرورت ہے۔ سکول اچھے دی ضرورت ہے۔ تے انہیں لوکیں کوں وی تساں علاقے دے ذمہ دار وے، انہیں لوکیں کوں تعلیم تے فوکس ݙیواؤ، انہیں لوکیں کوں آکھو اپݨی اولاد کوں تعلیم ݙیو، تعلیم اوسے تے علاقہ ترقی بالکل سئیں، شعور اوسے۔ ہیں توں ہٹ کے سئیں، اے تاں ہݨ سارا معاملات چلدے پن، ٹھیک تھی ڳیا۔ ڳالھ مین مسئلہ جیڑھا بند سندھ دریا دا جیں کوں کٹ لڳے، زیادہ مسئلہ ہوندے واسطے اڳلے سال وت پاݨی آ ویسی۔ انشاءاللہ ݙیسن جی، ہݨ تہاکوں ݙے تے ݙتے نے مکمل کر تے ݙیسن۔ ڳالھ ختم کریندے پیوں اتھیں کر۔ جی ہݨ تساں ٻݙے وے، انشاءاللہ ولا ٻݙسو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔